میں ہاں سیف اللہ بزدار۔ تے میں اڄ زندہ پیر دے بارے اچ کوئی ہک ڳالھ کرݨا چاہنا کہ اتھاں جڑی بوٹیاں ٻہوں ہی بہترین قسم دے او پہاڑ دے تھیندن۔ تے جیڑھے لوک سڄاݨدن انہاں دے بارے اچ، جیڑھے حکمت کریندن، جیڑھے ایں شعبے دے نال ہن، انہاں کوں زیادہ پتہ ہوندے۔ تے اوندے واسطے، انہاں دی دلچسپی واسطے تے ہک نوجوان ہے اتھوں دا، تے اوندا نمبر ہی ٻاہروں میݙے ایں تے فوٹو تے لڳا پئے۔ تے منیر بزدار، اے بڑا پیارا نوجوان ہے۔ تے اے سارا سال ٻوٹیاں کٹھے کریندے۔ تے جیڑھے ویلے چیتر اچ میلے لڳدن تے اے اتھاں آن کے لوکاں کوں ونڈیندے، وچیندے۔ تے انہاں کوں ٻہوں ہی جائز اے پیسے گھندے۔ تے ایں کولوں میں پچھیا کہ میکوں اتنا زیادہ انہاں دے قیمتی ہووݨ دا پتہ نہیں لڳدا۔ میکوں جتھاں جنہیں جنہیں ٻوٹیاں دے زیادہ میݙا محنت لڳدے، زیادہ وقت لڳدے، تے انہاں دے تھوڑے جیہے زیادہ پیسے گھنداں۔ جنہاں تھوڑا وقت لڳدے، نزدیک نزدیک دے علاقے اچ ہوندن، انہاں کوں کٹھا کرݨ تے ٹائم گھٹ لڳدے، تے میں انہاں دے اپݨی مزدوری دے حساب نال میں انہاں کوں پیسے گھنداں۔ تھوڑا ٻہوں اینکوں آپ کوں تھوڑا ٻہوں سڄاݨ ہے۔ جیڑھے انہیں جڑی بوٹیاں دے سڄاݨݨ والے لوک ہن، او ضرور رابطہ کرن تے اپݨے طریقے دے نال تے انہیں اے دوائیاں بݨاون۔ تے اے جیڑھے دوائیاں ہن نا، ساݙے قبائلی علاقہ ڈیرہ غازی خان دے جیڑھا پہاڑی علاقہ ہے، خاص کر زندہ پیر دا اے 8، 10 کلومیٹر دا جیڑھا اے کالا پہاڑ ہے نا، اوہا ٻوٹی ہوسی، کہیں میدانی علاقے اچ ہوسی، کہیں ٻئے علاقے اچ ہوسی یا ایں پہاڑ تے ہوسی، اوندا اثر وچ ٻہوں زیادہ فرق ہوندے۔ کیونکہ اتھاں مال مویشی جیڑھے بارشاں ہوندن نا، مال مویشی، ٻکریاں، بھیݙ یا ڳویں اتھوں دا چارہ کھاندن تے او کھیر ٻہوں زیادہ ݙیندن۔ او کھیر وچ فرق ہوندے۔ ہیں واسطے انہیں ٻوٹیاں دے وچ وی کافی سارا اوہا ٻوٹی ہوسی، اگر تساں دریا دے کنارے گھنسو، کہیں ٻئے جا تے گھنسو یا اتھوں کنے، ایندے وچ ٻہوں سارا فرق ہوسی۔ تے ایں واسطے میں ہک نیکی سمجھ کے لوکیں کوں ہک بندے نال تعارف کراوݨ تے ہک ٻئے دے نال آپ رابطہ رکھن۔ میݙا درمیان اچ کوئی واسطہ کائنی، نہ میں انہیں ٻوٹیاں دے بارے کجھ سڄاݨداں، لیکن اے ہے کہ اے نوجوان واقعی ٻوٹیاں کٹھا کریندے اور ݙیندے وی ہے لوکیں کوں، بڑے سستے ریٹ اچ ݙیندے۔ بڑا سدھا سادہ، سچا سچا بندہ ہے۔ تے زندہ پیر دے ڳالھیں وی ایں کولوں حال وال گھنو، تاریخ دے بارے اچ ایں کولوں گھنو معلومات۔ اے یکا اتھائیں او چوٹی تے جتھاں نشان غار ہے، اتھاں تہاکوں ملسی۔ فون نمبر ایندا ہے پیا تہاݙے کول، اے میں ݙیندا پیاں، تساں رابطہ کر سڳدے ہو۔ اور ضرور ایں کنوں جیڑھے اے حکمت دا کم کریندن تے او ٻوٹیاں سڄاݨ گھنن، نالے اینکوں وی گائیڈ کرن۔ اینکوں وی انہیں ٻوٹیاں دے بارے جتنا وی اے آپ وی کوشش کریندے کہ جیڑھے لوک آندن انہیں ٻوٹیاں کوں سڄاݨݨ آلے، سمجھݨ آلے، او اونکوں وی سمجھاون۔ تساں وی اونکوں گائیڈ کرو، سمجھاؤ کہ اے اے ٻوٹی کیڑھے کیڑھے کم آندن تے کتنے تعداد وچ تساں اوں کولوں گھن سڳدے ہو۔ تے اوندے نال رابطہ کرائے۔ تے بہرحال اے تجویز ہے میݙا کہ تساں جیڑھا اے ٻوٹیاں دے بارے اچ کجھ ڄاݨدے ہو تے اونکوں زیادہ ݙساؤ، تے نوے ڄاݨدے تھوڑا ٻہوں آپ وی سڄاݨدے، پتہ لڳدے اونکوں، تے او تہاکوں ݙسیسی۔ تے تساں زندہ پیر دے اے جݙݨ آؤ تاں کوئی نہ کوئی ایندے کنوں ٻوٹی گھن کے لڳے ونڄو۔ تے تہاݙے اپݨے علاقے دے وچ ہوسی کوئی انہاں ٻوٹیاں دے سڄاݨݨ آلا، کوئی حکمت آلا، کوئی دوائی شوائی ویچݨ آلا ہوسی، تے تہاکوں سمجھا ݙیسی۔ ٻہوں ٻہوں شکریہ۔